السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ یوٹیوب چینل دے نال میں ہاں تہاݙا اپݨا بھرا، تہاݙا دوست قاری محمد ناصر قادری۔ ناظرین، تساں یوٹیوب چینل قاری محمد ناصر آفیشل ݙیہدے پئے ہو۔ امید ہے اللہ دے کرم فضل نال اور سوہݨے نبی کریم رؤف الرحیم صلی اللہ علیہ وآلہ وسلم دے وسیلے نال بالکل تساں ٹھیک ٹھاک ہوسو۔ ناظرین، اڄ اساں تہاکوں کجھ سورتاں دے حوالے نال ݙسیندے پئے ہیں۔ کوئی ایہو جیہاں سورتاں وی ہن کہ اللہ تعالیٰ نے جانور اور پرندے دا ناں رکھ چھوڑے۔ تفصیل دے نال تہاکوں ݙسیندے ہیں او کیڑھی سورت ہے، کتنے سپارے وچ کھڑی ہے تھئی۔ پیارے دوستو، ویڈیو مکمل ݙیکھسو تاں تہاکوں کجھ سمجھ آسی، ویڈیو مس نہیں کرنی۔ آغاز کرݨ توں پہلے چھوٹی جئی گزارش ہے، جنہاں دوستاں نے حالی تک ساݙا یوٹیوب چینل سبسکرائب نہیں کیتا، ساݙا یوٹیوب چینل سبسکرائب کریسن تے ویڈیو کوں لائک کریسن تے گھنٹی دے نشان کوں دبیسن تاکہ آوݨ والی ہر ویڈیو تہاݙے کول بآسانی پہنچ آوے۔ پیارے دوستو، ہݨ ذرا توجہ کریسو، اساں ہݨ آغاز کریندے پئے ہیں۔ پیارے دوستو، سب توں پہلے سورت آوݨی ہے سورۃ البقرہ۔ پہلے سپارے دے پہلی سورت جتھوں قرآن پاک دا آغاز تھیندا پئے، سورۃ البقرہ۔ بقرہ ڳاں کوں آہدن۔ اوندے بعد سورۃ الانعام، ستویں سپارے دے وچ جیڑھی پہلی سورت کھڑی ہے جی، سورۃ الانعام۔ انعام جانور کوں آہدن۔ اوندے بعد سورۃ النحل، اے 14ویں سپارے دے وچ کھڑی ہے، سورۃ النحل۔ اے 14ویں سپارے دے وچ کھڑی، نحل شہد دی مکھی کوں آہدن۔ اوندے بعد سورۃ النمل، 19 سپارے دے وچ کھڑی ہے، نمل چونٹی کوں آہدن، یعنی کویلی کوں آہدن۔ اوندے بعد سورۃ العنکبوت، سورۃ العنکبوت 20ویں سپارے دے وچ کھڑی ہے، اے مکڑی کوں آہدن۔ سورۃ العنکبوت 20ویں سپارے والی، اے مکڑی کوں آہدن۔ اوندے بعد آوݨی ہے سورۃ العادیات۔ سورۃ العادیات آخری سپارے دے وچ کھڑی تھئی، اے گھوڑے کوں آہدن۔ عادیات گھوڑے کوں آہدن۔ اوندے بعد سورۃ الفیل، آخری سپارے والی، آخری پا وچ سورۃ الفیل، اے ہاتھی کوں آہدن۔ فیل ہاتھی کوں آہدن۔ پیارے دوستو، انشاءاللہ تہاکوں اے سمجھ آ ڳئی ہوسی، یاد کریسو۔ تے چھوٹی جئی گزارش دوبارہ اساں کریندے پئے ہیں، جنہاں دوستاں نے حالی تک ساݙا یوٹیوب چینل سبسکرائب نہیں کیتا، ساݙے حوصلہ افزائی واسطے او ساݙا یوٹیوب چینل سبسکرائب کریسن، ویڈیو کوں لائک کریسن تے گھنٹی دے نشان کوں دبیسن تاکہ آوݨ والی ہر ویڈیو تہاݙے کول بآسانی پہنچ آوے۔ تے ثواب دی خاطر، ثواب دی نیت دی خاطر اڳاں شیئر کریسو۔ جیڑھا دوست وضو دے حوالے نال، غسل دے حوالے نال، نماز دے حوالے نال کوئی وی مسئلہ پچھݨا چاہندے، تلے کمنٹس کریسی تے اساں تہاݙے کمنٹس دے مطابق انشاءاللہ نویں ویڈیو بݨیسوں۔ ہݨ ساکوں اجازت ݙیو، ہݨ ملدے ہیں آوݨ والی ویڈیو نال۔ اسلام زندہ باد۔